بیا۔ چچو۔ اے۔ بیا۔ چچو۔ اے۔ تو ڈی سی بچ نہ ئے۔ پادا، پادا۔ پادا بے وہدے پادا۔ پادا، پادا۔ اے۔ پادا اے روچا بچا کجا ایں؟ اے روچا مہرا داتا واجہ نشتا وابی پہ کمبلی تری شوق شوقا۔ اے سر پر نبی، نوشے دہکان بچیں۔ بسم اللہ۔ اللہ، رحم بکن چہ وتی قدرتاں۔ پادا بیا۔ اے، اے۔ ادا بچا۔ چاگلا نہ بند پہ۔ ہیں؟ نہ واڑاں بچا ایں۔ تی اور سستگاں۔ تو پامیا نا۔ وپتے نے 12 پاد کنے پرگی نا، زور نزدیکا۔ اوکو، چہ ترا۔ مانا چاہاں بیار گوں۔ لالا چماں شود چاہاں کار۔ او دست و چمی شود۔ کہ کلونایا بھروسہ نیست یا ہمیں گواتو چمی چینائی پریشان کتگاں، مئے سر و بہتا مکپی۔ ابا اے کلونا نے کرونا ایں۔ او نا تو وہ کنچی وانتا تو منا چہ زبرتے ہو نبے۔ ترا اے کرونا یال کئے داتا؟ منا ہمے شومیں دہکان شمبکا داتا۔ ہر رو روت کہ کلونا، کلونا، دے شریں حالی گونے ماہی بھی شوم ہم یکیں گپ دپائیں۔ ما و مرتگیں لاشیاں منا گنتے دل ترک کتے شک تک بجاں۔ ابا، لالا ء نوکیں کاپی گون کنگو، نوکیں سالی روگے ماسٹر نوکیں کاپی لوٹی۔ پھوکو، شما ماسٹر باز زانا شک تک بجاں۔ نسے اردو کاپی انگلشی لوٹی۔ پھوکو، مانس ترا و یک کاپی بس کلونڈگا۔ من تو نزاناں من مرچی کاپی برساں۔ تو بارے دا گردا کش پٹ کنے نہ گنتے مارا وامی سر دیائیں۔ ابا تو پیسرا دل پروشی مکن۔ لالا من تو چنچو کاپی گون کو گون۔ تو منا سئے اردو یک انگلشی۔ اے منی سربم ریاضی کاپی بیالا ہے، یہ ریاضی کاپی بیار گون۔ اے شمارا منچو ادا ہوش نے، شما اسکولا بار چطور وانے؟ ابا تو ہر چیز پال کنے۔ اے، بلکہ مہناز زہر کو، مہناز؟ من تو سنجر جان، ترا من گپے بگوشاں تو ناراض نہ بے؟ انا ابا بگو۔ بچا تو ای بچکانی رندا کپگا لات بیگا، ہاں؟ شر نہیں، من شر نہ لگی۔ یا وہ تو بیائی باغ ڈگار کو سرا کار کنگو۔ اگاں برو ایران وتی ناکو کرا، تو پری دکان، پرا دکان پہ دیوان کنگا من چو زوال بے۔ ابا، اے ڈگارا شمارا چی داتا منا دیاں؟ منی بچک سوسائٹی ہمیشاں، ہمیشانی ہمراہ، کئی ہمراہ بہ باں دگہ؟ شما یک نوشے ڈگار، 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 شمئے ہچ مقصد نے۔ شر ایں۔ مستر وتے منچو، بلے ما اے دنیا شر دیتا، اے شر ہراب ایں مرچیگیں دورا۔ ہلو۔ ہلو، تو کئے گپ کنگا ئے؟ ما؟ ہلو۔ ہلو، فونا کٹ مکاں، سنجر تو ئے؟ او، منا۔ تو کئے؟ تو پکا منا پجارگا نئے؟ بلے منا انچو لگی تئی آواز میں اشکتا۔ مرچاں تو سک مزن ئے، منا پجا نیارے؟ تو پرچا منی سرا فون کتا؟ تو کئے گپا ئے؟ تو منا پجارگا ئے، من زاناں۔ منا بل، منا زانا چون کنے تو؟ زانگ و لوٹی۔ بالاچ، تو ادا چیا نشتگے؟ ما تئی واسطہ نشتگاں۔ من ترا چیچو رندا گوشتگ، من واسطہ من اسکول وت رواں۔ ہاؤ۔ ہاں، چی ہاؤ؟ ماناز۔ ہاں، چی؟ ہچ۔ ماناز، ماناز، ما ڈن سرا پیداکتاں تو سیاہیں جنی دیت۔ انچو سیاہیں دروگ مبند۔ قسمے منا مند کو بگراتاں۔ شتلا کس نگی۔ شتل مطلب؟ دروگ بند لوچ۔ ما واقعی بلائیں لوچیاں۔ بس انچو زیادہ ہی مکن۔ Sit down. تئی ہیالا ماسٹر کئی رنگے؟ ماسٹر مدرسہ لمی گنڈائی۔ شور شار مکنے، حاضری گوش دارے۔ دیدگ، تئی و سنجر ءِ درمیان ءَ اڑنگ دڑنگے است ایں؟ اڑنگ دڑنگ مطلب؟ مطلب اش ایں کہ یک روچے سنجر ترا پشت ءَ ڈوبارگا ات۔ آئی ءِ گپاں ہمے لگے کہ آئی ءَ تئی سرا سک زہر کیت۔ او دیدگ جان، جبار ءِ گپ راست انت۔ اے و ہمراہی سامانے نہ انت تو ہمراہ کتگ۔ ایشی ءَ چہ لوگ دپ ءِ کچک وپادار تر انت۔ ہاو ہاں، ما ہچ سہی نہ آں۔ من باریں سنجر ءَ جست کناں۔ تئی سر ءَ درو بوساں، ترا عقل جند مان نے۔ اے و بلائیں سمپڑے، ہمشکوری کچک۔ اناں جان، سنجر منی واسطہ انچو ہراب نہ بیتا۔ سنجر ءَ منی واسطہ باز قربانی داتا۔ دوستی ءِ اولی شرط عزت انت۔ اگاں آ دوستی عزت دات نہ کن، آ دوستی نہ بیگ بہتر انت۔ بلے ہیر، وہد وتارا پیش داری۔ ہاں، اے سنجر پیداک انت۔ بیا سنجر، ما تئی بارہ ءَ گپ ءَ اتیں۔ منی بارہ ءَ؟ شیا بل، بیا بنند، ادا لیب سک گرم انت۔ تو پادا سنجر نندی۔ اڑے یار، منی بوٹ پادا، بوٹ بندگ بوجگ لوٹاں بازیں۔ مسئلہ نہیں، بوٹاں بیا بنند میں بیٹھ کے۔ پل جان تو بنند۔ نہ، نہ، مسئلہ نہیں، بیا سنجر نند۔ بل لیب شما مرچی حال نہیں تا۔ لیب، او۔ کئی چال ہیں؟ منی چال ہیں، منی چال ہیں۔ جان ہے۔ بادشاہ! بے جان ہے کوٹ۔ سڑا بھی، سڑا بھی۔ سک ٹینٹی کوٹ ہوا۔ ما دبیا لیب سکتا۔ پل جان، بل لیبا کور کن۔ چی چال بیتا زنا؟ حکم ہے گئے۔ حکم ہے؟ کور نہ تو گندگا ہے۔ حکم من گون نے۔ یہ ناکو لوگ نمبریں سنجر سرا چون؟ چو بھی شومیں سہیل ایں۔ گندے سہیل بھی نا، اے دوئینانی موتے من دستا۔ سنگتا من کارے یاد آت یار۔ پل جان، لیب درمیان تچگ نیست۔ چو تو تچگ نہیں، من یوں گئے، یوں آیا۔ ادا مسئلہ استیں۔ او، سمتھنگ فشی فشی۔ ہاں، منا انچو لگے۔ ترا چی لگی؟ ہچ۔ بول، تئی سمجھگا ٹیم زیری ٹیم۔ وتی نام ءَ بگوش۔ چو نبی؟ نام ءَ تو چون کنے؟ نام ءَ بل۔ چو نبی، وتی نام ءَ بگوش۔ گپ ہمشیں چہ نام ءَ رند ببی۔ تو انچو گوشے کہ من وتی نام ءَ بگوشاں۔ بلے تو سہی، من سہی۔ او پرومس، تو سہی، من سہی۔ یاری، اے چی تو کونے؟ یاری، یاری۔ اے چی تو بنائیتا؟ یلا، درا ڈنا، درا۔ وانگی شکل شما۔ برو لوگا۔ کشتی کش مردم۔ گندے یک کیا شور کو، مانا دوڑے کنانی۔ چنچو ما شمارا گوشتہ چشیں حرکت مکنے، بلے شما سرپد نبے۔ تو انگام نہ میلانکے، یلا برو لوگا، مگنداں من ترا اسکول دگہ پری۔ اے زبانا کہ بے گناہ مان، اے زبانا کہ بے گناہ مان، پرچا بندیگ ئے گماہ مان، پرچا بندیگ ئے گماہ مان، اے زبانا کہ بے گناہ مان، پرچا بندیگ ئے گماہ مان، پرچا بندیگ ئے گماہ مان۔ لوگ پچیں، منی حالا ماناز جان اتکا۔ او چمپل پی ایراں شیں۔ بسم اللہ۔ یا۔ ماناز جان۔ ماناز تو وپتگے بچو؟ چونے ترا؟ نہ، ہچ نہیں۔ نو کار کنگے۔ اے توار روکے تو بے بلائے بلکہ تپی گئے۔ رو سنجرا توار کنا، اے نگبہتیں سنجر نہ سکی ٹیبا ہمدا ہیں، نہ وشی ٹیبا ہمدا ہیں۔ انا ابا، ہچ جاگہ مرو۔ یہ بسم اللہ، جان تی روکے، اے چارے چوش دانا تینے تپتا۔ توار روکے ماناز جان۔ اللہ وا خیری بیاری۔ ہاں، ابا ماناز وپتا۔ ماناز وپتا، تو مھلو کا اے تپا روکیں، اے دست پکنگی نہیں۔ چون نزانا؟ چون نزانا، ما اتکگاں ادا اسکولا چے اتکا، دروازگاں تپا کپتا، من چست کتا، تو واپینتا، تپا روکیں۔ تو برو ڈاکٹر ماکٹر بچار بیا، سیچن ویچنے جاننے۔ ادا نزدیکا ڈاکٹر ابا کجیں، ڈاکٹر تو بازار کپتگاں۔ بازار کپتگاں کہ برو بیار گڑا نا۔ یہ بچ وتا وے۔ نیایاں کو گڑا شر مروا چارا گاڑی چارا کار۔ شر گڑا برو گاڑی بچار بیا، جلدی کبلے۔ ای زرکاں بار کوشاں۔ اللہ رحم بکاں، پرے غریباں پر دنیا یا ہچی نہ بچتا منچو۔ برو۔ برو بلے روگا پا آیا کاں۔ ہاں، روگا پا آیا کاں۔ رسے بے روکاں۔ ہاں۔ اللہ و خیر بیاری، اللہ و سلامتی بیارات۔ ترانگاں گواتی بہ باگم چا دلا سر بہ بی۔ ترانگاں گواتی بہ باگم چا دلا سر بہ بی۔ گوں منا ہمراہ پدا دردانگیں دلبر بہ بی۔ گوں منا ہمراہ پدا دردانگیں دلبر بہ بی۔ ترانگاں گواتی۔ آ سنجار، حالاں چان؟ حال وشیں، تو کجا روگا ئے؟ ما روگا اینگو پکنکا، پارٹی مزنیں، پسی گوں، کائے گوں برے لشور مشور ہم گوں۔ اناں جان، منا ایک نبی، من گاڑی چارگا تا، منی گوار کم کم وش نہیں، من برگیں اسپیتالا۔ ما اتکاں تئی کرا، بلے تو روگا ئے۔ پتو جان، منی گاڑی قربان ایں، بلے منی سنگت نشتگاں، ما روگا ایں پکنکا۔ تو چوکاں، تو برو علیم گورو کرا، آ وتی گاڑی ترا دا۔ گڑا انی لوگا بی؟ آؤ، ای ٹیما لوگا بی۔ تو برو مودا بسم اللہ کن۔ گڑا منی کار نہیں دگہ؟ اناں، گڑا تو برو۔ صحیح، گڑا وشیں۔ صحیح، وشیں۔ ترانگاں گواتی بہ با۔ حلیم کجا بیتگے عالم دے؟ من یار دوشیگینے تربتا بیتگاں۔ تربتا ایری؟ آ بے روزگاریں بارنی آورتا، 2 سالیں بار نہ وپتا۔ ایشی ءَ ہچ مقصد نے، تو وتی ٹیم زوال کتا وسرا۔ آ یار چی کنے، مرچاں بکنگ نیست، شما جنگائے لٹا۔ ما جنگائے ہو، تو وپتگے لوگا نا۔ اللہ ہیر کا، پریشان مبی، بکنگی پیداگیں۔ اللہ بیارات کئیں؟ سنجریں، شاہ سوار چکیں۔ اے تو راہ مداتیں، اے چناوراں دست چٹاں۔ من کہ رات، ما و پکنک بانا کو، ما و پارک کو، ما تئی نیمگا راہ دا۔ تئی کاراں چا؟ دنیگا بہ لوگا نہ رستا۔ گڑا ما چری جناں۔ او چری بجاں۔ اے گیلن کئی کتر گونا؟ اے گیلن رجال ایگاں۔ سئے روچے گندہ کپتگا مرچی نو گوشتے ما آورتنگو۔ اے رجال پیر؟ او۔ ہاں، صحیح اڑو۔ صحیح ہے، اوکے اڑا۔ کار نہیں؟ بس مہربانی، اللہ مدد۔ اوئے گاڑی والا زراں کشتاں۔ دنیا مریک سرا رستا، اے انگا وشاں زر زر۔ اشانی توکا و ہچ احساس نیست۔ بے تعلیمی ایں۔ تعلیم باری وشی مر زر نیست۔ اے وڑا کجا قوم شر بی؟ شما؟ ما حیران تاں، برے کایا من سندا کتا، بلے شمارا لٹ دستا۔ پل جان، گپ پہ حق بکن، لٹ پہ برات بور۔ اڑے تو وتی رٹا جتگیں گپاں بدار۔ دیدگ، من نزاناں شما چی گوشگ لوٹگا ئے۔ اگاں منی دستا ردی یے بیتا، باندا ما شما نندنے مسئلہ حل کنیں۔ پرچہ کہ مرچی منا روگی ایں، منی گوارے طبیعت ناسازیں، من سک اشتاپی آں۔ زانا چی؟ میر بیٹکے، باندا کائے دیوان کنے۔ دیدگ، وتی کاروائی بندات بکن، منی دست سک کار اشتگایاں۔ چونیں کاروائی؟ من حیراناں، چونیں شمارا مرچی؟ ما شما سنگتیں، براتیں، شما باریں کجام گپ سرا ضد کتا؟ مہربانی پل جان، مارا یک لک شکست مدے۔ او ہاں، ما ضد کتگ بزاں۔ برے برے تو دیدگا پشتا ڈوبارے، وسرا لوگانی نمبرانی سرا پون کنے و پدا گوشے ما سنگتیں۔ تو سنگت نہ، دشمنے گوشگے لائق نئے۔ شریں تربیت انسانا چہ وتی لوگا رسی، زناں اے شمے لوگے ٹرینڈے۔ جبار، من تئی گپانی مقصد سمجھے۔ دیدگ، اشانی عقلا مکپ، اے مدام پندل سازاں۔ اے دیکھاں شست کچو، تو زانے من چی گوشگایاں؟ منی پت نام شری سرا بگر، آ منی قبلہ انت۔ مئے پت زن رودرتکا، کس نہ کندے وا۔ پو، کوٹو تیرا تیرے نہ کندی۔ پو، شی شوق شانہ بچار، نش دیکھانی چکے، پر جام کمال نماسگیں۔ بوٹاں، سوٹاں، کسک جاڑو جتا۔ اشتر پہ بوٹ، ہر پہ جوراب، مش پہ چڈی۔ اگاں وشیانی سیادی گوں دولتا بہ بیتیں، گڑا دنیا ءِ توکا ہچ گریب وش نہ بیتگا۔ اے تئی گریبی ءِ طاقت نہ، تو اے جاگہ رستگئے۔ ترا دیدگے چانوگاں داشتگ، اڑے تئی گورے گد پنڈتگیناں۔ واہ، کرتی ڈائیلاگ ہے واللہ۔ ایشی من لکا بلک پیتے ایر کناں ہو۔ مہربانی، مہربانی۔ تو اشکے بنڈے گا اوشتاتگے۔ تو اجازت بدے مارا، ما انی شے ایسپکا تبا رسینے۔ او دیدگ، وتی سنگتاں اجازت بدے، بیچارگ سک بے تاہیراں۔ سنجر، تو چوکا ٹگل منی دیما، تو سنگتی ناما یک کلانکی ئے۔ مرچی دار دوستی آئی محبتیں، اے وڑیں دوستی آراڑ صد نالتیں۔ دل و نادان کہ دوست و دشمن نزان، لٹے لگی گوشی منی قسمتیں۔ یا اللہ۔ 2 گھنٹہ آیا بردیں، سنجر نہ گاڑی آتکو، نہ دگہ ڈاکٹرے آورتے۔ موبائل کجی، موبائل آ بھائی۔ ہلو، واجہ مراد، تو گپا ئے؟ ہو، تو لوگا ئے؟ تو کموکے دا منی لوگا نیائے، چونکہ تکلیفی نہ کنے، منی گنڈو وش وش نہ ایں، ڈاکٹر کے بچار بیار گوں۔ ما شاسوار گپاں، شاسوار۔ ہو، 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 جنکو واج نہ ایں۔ شر واجہ، اللہ ترا ایمان ءَ زیت بیا۔ شر واجہ، شر واجہ، شر۔ لالا، لالا، چون ئے؟ لالا۔ چون ئے ترا لالا؟ پادا۔ تو وتی سنگتے نہ بیتے، مئے کجا بے؟ پو، اے دوئیں شوم ہچ نیلاں، باندا منا ریماٹی مگراں۔ مئے مشن کامیاب۔ چی نہ کو من تئی واسطہ؟ ہاں؟ گد جاگہ گد، بوٹ جاگہ بوٹ۔ من غریبی جاگہ غریب گوں جشت شوق شان کتا۔ اے بازار غریبان چوکا میں چا جوڑی گدے گورانے۔ ہاں، نالائق، ترا میں ڈاکٹری نہ تک گوہار کپتا بیمار ہے، تم یکے کار کت کو نہ کو۔ لالا۔ نہ لوٹی لالا، لالا، پک لوگا۔ اللہ ءِ درا گوں ستکیں دلا من دعا لوٹاں۔ گاڑی کار تو پتا تو۔ تو چا زبان پیداور ئے۔ پدا دنیا نبی، پوری نبی تے میں گو تئی، پوری نبی تے میں گو تئی۔ منا چہ بے وسیں دل اوں دلا چہ واراں ما، منا چہ بے وسیں دل اوں دلا چہ واراں ما۔ ہدا ءِ داتگیں زندا بہ بر کہ گاراں ما، ہدا ءِ داتگیں زندا بہ بر کہ گاراں ما۔ منا چہ بے وسیں دل اوں دلا چہ واراں ما۔ منی گناہ ہمیش کہ ہچ گناہ نے۔ منی گناہ ہمیش کہ ہچ گناہ نے۔ منی میار ہمیش کہ بے میاراں ما۔ منی میار ہمیش کہ بے میاراں ما۔ ہدا ءِ داتگیں زندا بہ بر کہ گاراں ما۔ منا چہ بے من مرتگاں کہ منا وشی ءِ گماں کشتہ۔ من مرتگاں کہ منا وشی ءِ گماں کشتہ۔ پہ چلگیں اتما سوتگیں کشاراں من۔ پہ چلگیں اتما سوتگیں کشاراں من۔ ہدا ءِ داتگیں زندا بہ بر کہ گاراں ما۔ منا چہ بے عطا پہ جنت چی دین بیت چی دنیا۔ عطا عطا بہ جزم کہ دنیا و دین سوداگر۔ عطا بہ جزم کہ دنیا و دین سوداگر۔ پکیر ءَ پیر گشاں، شاعر ءَ ولی نہ گشاں۔ عطا پہ جنت ءَ چی دین بیت چی دنیا، منی ثواب گناہ انت گناہگاراں من، منی ثواب گناہ انت گناہگاراں من۔ ہدائے داتگیں زندا بہ بر کہ گاراں ما، ہدائے داتگیں زندا بہ بر کہ گاراں ما۔ منا چہ بے وسیں دلوں دلا چی واراں ما، دلا چی واراں ما، دلا چی واراں ما، دلا چی وار۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ملا جی۔ واجہ ڈاکٹر صاحب لوگا ایں؟ ڈاکٹر ہو لوگا ایں، کارا زانا ترا؟ او واجہ مئے مدرسہ ءِ زیر تعمیر ایں۔ ما اتکیں ڈاکٹر صاحب کرا چندہ یا۔ ڈاکٹر دگرا پلی، تو پلگو ورگے اتکگے۔ بس استغفار کا، بس استغفار کا، تو شوم گناہگار کو۔ شر ملا، اسلام چہ کجا پیداکیں؟ اسلام چہ عرب ملکا پیداکیں، مکہ مدینہ آ۔ اود مسلمان برابراں، شراں، سیراں، ما ادا کپتگیں کڈ کن توکا ذلیلیں۔ اللہ ءِ داتگانی رزق توکا برکت ماں۔ مئے کرا کا 4 کلدار، مئے کش ہمسائے شدا کوشت۔ ہمسائیگی لحاظ نے۔ ما درو زر دمبا کپتگیں، انسانیت جند نے۔ اے رنگا اللہ تبارک و تعالی مارا شمارا کجا بسیں، آباد کن؟ بسیں ملا، منا گریوگ پیداکیں۔ تو چوکن تو بزنس کن، بزنس توکا زر سک بازیں۔ ما شما اگا درو زر دمبا بکپیں داں انسانیت نام و نشان گار بی، زر مردما بے ایمان کن۔ او ملا، تو راست گوشے۔ من و ڈاکٹر لوگا کارایاں، من وت بزنس نہ کنگایاں، اگا من بزنس بکناں، من زرا مچ کناں۔ تو و بزنس کتا، من را دے مروں ڈاکٹر صاحب کرا۔ ملا، میں جو بھی بولتا ہوں، وہ بھی میں نہیں کرتا ہوں، نہیں کرتا ہوں۔ بلی ملا آیا۔ نازل بیتو نہ بساتی میراں، آسی یا سوچاں یا کہ من بن گراں۔ نازل بیتو نہ بساتی میراں، آسی یا سوچاں یا کہ من بن گراں۔ منی دوست دلبر۔ او، چون وش جنگا گانا۔ بلوچن کرا ٹیلنٹ کمی نے، بلے افسوس ٹیلنٹ قدر نے۔ منی دوست دلبر تو، منی دوست آ تو، ما عشق تا مروچاں چٹا بے وفا تو۔ پاتو ہما پیما انگت مزن زراں، آسی یا سوچاں یا کہ ما بن گراں۔ بچہ مزن کجا پیدا تو؟ ترا مردمی یک منٹ صبر، ایشاں ڈاکٹر لوگ پشت گئے تو یہ کتا۔ ہاں وطن، تو اتنا گولی نہ وارتگا، مارا ڈوک جنگا ہے۔ تو نیلے مادم ریاضی بکنے۔ ادا بلوچان کرا ٹیلنٹ سک بازیں۔ اگر انڈیا بیتے نا، ایک کروڑ پتی تا۔ ہمے واسطہ مئے برات پشتا کپتگاں، دیما نہ رواں۔ ترا برات ہستیں؟ شکر اللہ ء، مئے کرا ہچ چیز کمی نے۔ ہاں، شر شر، اگا پہ بل منا وشیں فلمے گوں۔ بچا ترا فلمے گوں، اگر تو منا فلما دے، لوتو پوتو فلم منا وش نہ بی۔ اگر منا تو فلمے دے، گڑا شر جنگی مشت مکوڑی فلمے بی من بدیے۔ فلم برابری نہیں، بلے پنجائیگی لگی۔ پکا پنجائیگی زنجی پنجائیگی لگی۔ من 20 کال داگوں زیری تردان ہے۔ شر مسئلہ نہیں بیارے۔ او کو ظالم، تو شاہین پیما چاپتا، تو زردن بے نیتا۔ زرے زر پشتا رکھ کپتا۔ شر شر ٹکا ما دے چو مکا۔ شر ٹے بس۔ ہاں، پیدا کیں۔ بس صحیح ہے، بلے کہ۔ دیش میں کورونا کے مریضوں کا آنکڑا 9000 پار، کل مریضوں کی سنکھیا 9152 تک پہنچ گئی۔ کے مہینے ہم لے کر آ رہے ہیں آپ کے لیے یہ سال ہمارے ہوم ورک آؤٹ میں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ جوڑ ہے، ڈاکٹر برابر ہے، خیریت ہے؟ And join our home sessions. تو وتی گوارک ء حالاں بدئے، یک روچے تئی پت ء اسپتال ء آورتگا، طبیعت صحیح نہ ات، باریں چون انت؟ نی ڈاکٹر کمو بہتریں، دوائی ہمشی ورگا انت۔ انشاءاللہ شر بی، اللہ رحم کن۔ او انشاءاللہ۔ ڈاکٹر من تئی کرا کاری آتکگاں۔ بگوش، چہ کارے؟ ڈاکٹر، من لوٹاں ایران ء برواں وتی ناکو کرا، بلے منی روگ بیگا نہ، منی رداری مسئلہ استیں۔ اے و مسئلہ نہ، ایشی واسطہ پریشان مبی۔ من دو سے روچ توکا انشاءاللہ تئی راہداری مسئلہ حل کناں۔ ڈاکٹر ببا، ما ترا ہر وہدا تکلیف کنیں، منی پت انچکیں سکی سوری بی تئی کرا کہ پدا تو وتی کاراں دلگوش ئے۔ آ کارے کہ منی دستا بی پرچہ مکنانی؟ تئی پتا منی واسطہ باز کتگ۔ ہر سیزنا کیٹگ ٹیما کیٹگ، ٹماٹر ٹیما ٹماٹر، گلہ ٹیما گلہ۔ ما انچو شمے واسطہ نہ کتا، شما منی واسطہ کتا۔ من اگاں چار لبز ونتہ بایدیں مغرور مباں۔ گوشاں کہ اگاں تعلیم انسانا محبت کنگ مگوشی گوں، گڑا آ تعلیم والا انسانا یک جاہلے ہزار درجہ بہتریں۔ سنجر جان، تو چاہ بوار، ما پونا گراں کایاں۔ ہلو، السلام علیکم واجہ۔ جوڑ ئے، برابر ئے، خیریت ئے، ڈڈ وش ئے؟ تو کنجلے؟ انا، ما سنجراں۔ مراٹھی گوں؟ مراٹھی؟ ہاں۔ مراٹھی چی؟ فلم۔ انا، ما فلم نہ چاراں۔ ٹچی گوں؟ ٹچ او گوں۔ ہیرو کئے؟ ہیرو؟ ہیرو منی۔ تو لیٹ پول۔ بچا قرآن پاک۔ ادا بیا، بیا، بیا۔ بابا برو انی۔ ما ترا گوشاں جلدی کن بیا نا۔ ڈاکٹر مارا دنیا ءَ براں دا۔ بابا انی برو۔ تو مارا کشائینے ڈاکٹر دستا۔ چی تو کوکار کتا؟ چی ابری؟ چی ابری؟ انگو چی ابری لجی نکا؟ اے فلم تو داتا، اے فلم پرندوش چارتا۔ جنگ و چوپ، مشت و مکوڑی ہچ مان نے۔ بس جنکے گریوانے بزگے۔ بس کن، در ڈاکٹر اشکوں گپاں مئیگاں، ڈاکٹر فلم سرا نپرتیں، منا درنجی تو ایر کن۔ شر من بیستی بدے۔ بیستی۔ مرو جوسے کرا ورا۔ بیستی نے۔ تو بیستی نے۔ ترا جواب ہے۔ جواب ہے، منا جواب ہے، تو بیستی بگر تو منا جواب شاپانی مشت تے تریت نہ بیتا۔ لجی نہ کن بلا سرا۔ بیستی نے۔ تو بیستی نے، کش من بیستی، شاباش من بیستی کش۔ کش من بیستی، کش من بیستی۔ کش، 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 کش۔ چے مرتگے؟ دور دے روپا۔ چے دوشی دیتگے وابے کہ مدر بیستی داتا۔ زانم، دروگ چے بندے، ترا آکرتی دیما۔ تو ہما کچھ کلٹ کے، ترا 100 سالہ پیپم کرے تو سیدھا نہ بے۔ تو جنازہ تاتا پہ دلال کا دے۔ ترا تک تنی بیستی یا چی بی؟ او ترا ایران دست تو لوپ لوپ پنڈگا ہے۔ شاباش من بیستی بدے، ندیا من ترا پولیس حوالہ دے۔ چرے آ مسئلہ مسئلہ نے، آ مسئلہ ما پرچہ مسئلہ بنائینے وتسرا۔ ہو، ما شما کسانیں مسئلہ سرا انچو بحث کنیں، اگاں مزنیں مسئلہ بی گڑا چون بی؟ مزنیں مسئلہ؟ ڈاکٹر صاحب، مزنیں مسئلہ کجام ہے؟ مزنیں مسئلہ گوشگی نہ، مزنیں مسئلہ سمجھگی ہے۔ ما بایدیں مسئلہ مبنائینے، ہر مسئلہ حل بکنیں۔ یا اللہ شاباش، گلائش بے۔ ڈاکٹر، ما ایشی گلائش نہ باں، ای بوکاں۔ او کہ تو زمزم آپا ششتگے آ بوکاں۔ یا اللہ، گلائش بے۔ ڈاکٹر صاحب، مرچی ما تئی ہاتری بخشتا، اگاں نا ایشی بیڑا پارا مرچی۔ نا نا، گلائش بے، برات بے، پروانے ہرچی بیتا۔ دل مہ بندی پہ ساہگا سارتی۔ دل مہ بندی پہ ساہگا سارتی۔ دل مہ بندی پہ ساہگا سارتی۔ سوچ ءَ درچکانی سبز شاہماں، سوچ ءَ درچکانی سبز شاہماں، پرچا بندی گئے گماہماں، پرچا بندی۔ ماناز، او ماناز، ماناز۔ لالا، من ایشاں۔ تو ادا نشتی ئے گلہ پانگے؟ تو اسکول ءَ روگا نہ ئے؟ ابا گوشی اسکول ءَ چھٹی ئے۔ مرچی من بالاچ ءَ حال داتا کہ ماناز ماسٹر اسکول ءَ در کتا۔ ہاں؟ نند۔ او من ماسٹر اسکول ءَ در کتا۔ در کتگے؟ آخر وجہ چی در کتگے؟ من کاگدے دستا ءَ دل ءِ پوٹو اڈ کتگ، ہمے وجہ اسکول ءَ چہ در کتا۔ افسوس گپے، دنیگا مئے ماسٹر لبز بیہیویئر ءَ نہ زاناں۔ اگاں نودربرے 100 گلتی بکاں، آئی ءَ چہ اسکول ءَ مکشاں، آئی ءَ گلتی نہ کنگ ءِ احساس بدیاں۔ تو زانے ماناز، مئے بلوچستان توکا 70 پرسنٹ چوک چہ اسکولا ڈنا۔ و سالے 1,65,000 جنک اسکولاں داخلہ زیراں۔ وہدے کہ اے مڈل سیکشن ءَ رساں، اے 44,000 باں۔ مڈل سیکشن ءَ چہ پد ہائی سیکشن ءَ اشانی توکا 20,000 بچی۔ ادا پہ زالبولاں ہچ نہ بچتگ۔ جنکاں زاناں، ادا جنکاں وانگ ءِ حق نیست؟ اناں، ادا جنکاں وانگ ءِ حق نیست۔ ادا جنین پہ نام ءَ زندگ انت۔ بریں روان کنیں، ہور بیگا ایں۔ مردم گوشاں، جنین مئے عزتاں، ما آیاں ڈن ءَ تعلیم حاصل کنگ ءَ نیلیں، پدا جنین ءَ لوگانی کاروالا کتگاں۔ ادا ہر ماناس غلام آں۔ سنجر۔ من تو برو لوگا۔ چے حالیں بھائی؟ خیر، وشیں، تو چطور ئے؟ شکر ایں اللہ ءِ ساہر اتکے۔ سنجر، ما اشکتا تو ایران ءَ روگا ئے۔ آؤ، تو راست اشکتا۔ بلے تو کدی بھی باغانی سرا نہ نشتگے، اے رندی چون بازیں گلہ اش مکشتا۔ منا امید منی حیال ءَ کپے گوں۔ سنجر، ما چارتا تو باغ سرا بے یا بازارا۔ تو ماشاءاللہ وتی پوزیشن توکا ئے۔ سنجر، تو بلکہ ناراض ئے۔ ما زاناں من دست ءَ ردی بیتا، بلے ما چہ تو پہلی لوٹاں یار۔ دیدگ، ما تروادا وت سوسربی چکا ساہگ ءَ کہ روچا آ موہ نہ دنت کہ چکا بلگی۔ آ کہیرا گندے، منی پت مدام گوشی آ کہیرا کدی بھی نہ گوٹے، پرچا کہ آ مئے ڈگار ءِ وشتریں سیاہگ انت۔ من سوچتگ ابا ءِ سیادی گوں ساہگا انت، کہیر وت سرا۔ دیما تو سمجھداری ئے۔ آؤ، تو راست گوشے، مردم و راست گوشاں۔ واد سنگتی زندگی ءِ دوئیں خاصیں چیزاں۔ واد کسی نہ بی و سنگتی ہر کسی گوما کنگ نہ بی۔ بلے بایدیں انسان دو چیز وت توکا پیداک بکن، ہاموش بیگ، معاف کنگ، پرچا کہ خاموشی ءَ چہ مستریں جواب نیست و معاف کنگ ءَ چہ مستریں بدلہ نیست۔ من وتی زندگی ءَ لہتے گپ سکتگ، مات پتاں چہ علاوہ کسے وفادار نہ انت۔ ادا عزت صرف زر ئیگ انت، انسان ءِ نہ انت۔ گریب ءِ کس سنگت نہ بیت۔ اگاں ہما انسان یکے گوما محبت بداریت، ہما دھوکہ دنت۔ ادا انسان شریں کرد ءَ کم، شریں رنگ ءَ گیشتر توجہ دنت۔ سنجر، منا پہل کن۔ دیدگ، تو چی کنگا ئے؟ اودا چار۔ دیدگ! سنجر! وہدے کہ انسان جند نہ بی، آئی غلطیاں چون کنے؟ یل دے ناراضگیاں، بیا رئیں دیما۔ تو سکیں ہما وڑیں مردمے ئے۔ ہما وڑے؟ مترساں چہ ہچ مصیبتاں، سنگت ہماہاں۔ ہر درد ءِ درمان بباں، سنگت ہماہاں۔ اے دنیا ءَ باز رسیت دست ءِ ملارینوک، بلے شریں سنگت ہما ایں کہ مصیبت ءِ وہدا دوم سنگت دردا بوارت۔ سنگتائی من دیمان، سنگت سنگتانی واسطہ باز کناں۔ سلامت بات ئے۔ کئے تاں؟ اے اڑے دیم بازار بچکاں۔ تو بچہ، اے کڈو پشتا سماران ئے؟ پسے گار۔ پسے گار، پسا برو کوہ کوریا شوہا کن، منی کڈو پشتا کچکے نہ اوشتی سماران ئے تو۔ چونے پسے گاریں؟ نر مادگی۔ پاچنی۔ نر مادگے پدا پاچنی؟ پازان چیچکاں؟ پاس یکی۔ تو بچا وتی لوکیں پشکا مذاق وشین کنے، ادا پاس نی۔ ناکو آپ گلاسے وارینگو تو ثواب رسی۔ ما انچو ٹگی ٹونی نزاناں، آپ آئیں لوگاں برو بوار۔ منا رد دا، نر مادگے پدا پاچنی۔ لوکیں پشکا، ہو، ہو، توبہ، تیرے دور گونڈواں۔ ہاں بالاچ۔ ما وانا سک تنیگاں، کمو آپ بدے۔ بیا بنند آپ کاراں۔ مانا تو وانگا آئیگا نئے۔ تو زانے ہما روشی من ماسٹر اسکول چہ دکتو وانگا اتک نہ کناں، ماسٹر نیلی۔ تو ہچ فکر مکن، ماسٹر ویل تا نوکیں ماسٹر پرویز کریم نے، تئی براتا ماسٹر گوشتا، گوشتی مانازا وانگا را بدے۔ ہاو گڑا من لالا حال نہ داتا۔ شر من ترا حال داتا۔ شر گڑا بادا الم کایاں۔ الم بیال اندر چائی نہ داتا۔ من نہ وراں، منا شوگر ایں۔ ترا کدی شوگر بی؟ من ناکو شوگر ایں، منا شک منا ہوا۔ تو بلائیں وہمی ئے۔ ہو، منی بلک نماسگ بلائیں وہمی ئے۔ بلک نماسگ کئے؟ منا۔ اے منی سمجھا ڈن ءَ سنجر ءَ کہ لٹ وا نمبر وجہ، بلے دیدگ لٹ ورگ منی سمجھا نیاتک۔ پل جان، تو روبائی ئے، روبائی حسابا چال، شیر بنے کوشش مکن۔ پلال شیرانی ہمراہاں، من و شیری آں اوڑا۔ پل جان، گپ چہ تو چیر نہ ایں۔ سنجر دہکانی چکے، دہکان وڑا بہ بی، بلے ہر روچ گندے نوکیں گد، نوکیں بوٹ، پدا ہر روچ چٹتگ مئے بازارا۔ اے وڑا جبار ءِ کچک دانا، بلے دست۔ دیدگ ءِ دعا ہمشیں، ہر روچ پدا ہمشی لنڈ کائیں۔ ہاو ہاں، گڑا من ہچ سہی نہ بیتگاں۔ تو سہی بہ بے زنا کجام زاما جنے؟ مرچی سک زاریں یار۔ واڑ شراب۔ مرچی موسم جمبر ہم بیتیں، پتہ تو مزہ دات۔ پل جان بجنے کو پہ کہ دنیا گما آزات بے گمبا۔ سوچ یار، من گوستگیں ویکینڈ ءَ گٹے وارتا، ہمائیں گٹ سچگ نہ رو۔ تو ایشر پل بوارتی گٹ گچگا شر رہیں۔ ہاو ہاں، من ناکامی کوشستے کناں اوڑا۔ بلے ما انچو اشکتا، گوشے بیئر پیشاپا صاف کن ہو۔ پل جان، بلے اے و شراب ہے۔ ہاں، اے سنجرت پیداگیں۔ سنجر، بیا سنجر۔ بیا، بیا، تئی وداریں، دل سوبگینے بے قراریں۔ بیا سنجر، بیا، تو ہچ گندگ نہ بے وا، ما اشکتا تو ایرانا روگا ئے۔ ایرانا؟ ایرانا چون کنے؟ ایرانا کرونا وائرس انچو باز چو گیتی مگس کے گا۔ اے قوم شیشہ نقشی کرونا وائرس چی کا۔ من ما ای بی کرونا وائرس ترسم واب نہ کپت شپا۔ سنگت، ترا عشق کرونا انت، ترا ڈاکٹر تازہ برگ لوٹیت۔ بیا سنجر، نزدیک کا، دیدگا وتی دیم و سیاہ کو۔ جو ہو گیا، سو ہو گیا، کم جوائن اس۔ مرچی روبا اوڑا درتکا۔ اے مرچی پارٹی جنگ موڑا انت۔ اشاوا پل جان بس ایں۔ کسے دوست بہ بی، دشمن بہ بی، بلے چمچہ مہ بی۔ بتت پل جان۔ برو تر شاہ کشا تو زنا کجا زام جتا؟ برو سے شپ سے روچا تو مندیا گٹ باتے، گٹ باتے۔ تو اڑے جنینی بددعائی مدے۔ برو داد ہمت کنی تو۔ بلے باس۔ او ابا جنگ ایں۔ حضرت علی گوشیت، تنگدستی ءَ خیرات بکن، جذباتی ءَ راست بگوش، او اگاں طاقت بیت، گڑا معاف بکن، پرچا کہ درستاں شرتریں نیکی ایں۔ حضرت علی ءَ جست کنگ بیت، انسان کجام وہدا ہراب بیت؟ حضرت علی گوشیت کہ انسان ہما وہدا ہراب بیت، آ وتا دگراں چہ شتر بسمجیت۔ ما سنگتیں۔ اے جہان ءَ زار کیت۔ ما دور بیں، گستا بیں۔ یک دومیا بیزار بیں۔ بلے ما انگہ سنگتیں۔ سنگتانی سنگتیا، برادرانی براتیا، سنگتانی سنگتیا۔ گندے من تو انچیں سنگت بہ بیتینے۔ شیرے و روباہ کدی سنگتی بیت کن؟ تو سمجھے وڑا۔ اگاں سنگت ببیں، سنگت بیت کنے۔ منا سنگت کنے گوں، منا سنگت کنے ہاں، چی، گوں۔ چی بابا؟ چی، چی؟ چی؟ بھروسہ مچا ہنچیں دور اتکا، راست گوشتا کلام زندگی ہو زانتکاراں، سنگتانی سنگتیا، برادرانی براتیا۔ بس مردمے